ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ ሄልዝ ኤሪትሪያ ሎሚ ፍልይ ዝበለ መደብ ሒዝናልኩም መፂና ኣለና ኣነ ዶክተር ኻሊድ በሽር እየ ምሳይ ዘሎ ኸኣኒ ዶክተር ኣልኸይር ኑር ሕሴን እዩ ናይ ሎሚ ሒዝናዮ ዘለና ኣርእስቲ ሓደ ሰብ ኮቪድ-19 ምስ ሓመም እቲ ናቱ ምልክታት እንዳበኣሰ ምስ ዝኸይድ መዓስ ንሆስፒታል ይኸይድ ከምኡውን ኣብ ሆስፒታል ምስ ኣተወ እንታይ ይግበረሉ ኣብ ሆስፒታል ውሽጢ እውን ኣብቲ ናይ ኢንተንሲቭ ኬር ዩኒት ዝበሃል ICU ወይ ድማ እቲ ናይ ኣዝዮም ዝሓመሙ ዝኣትዎ ቦታ ኣብኡ እንታይ ይግበረሉ ዝብል ኣርእስታት ሒዝና ቀሪብና ኣለና ዶክተር ኣልኸይር ከኣኒ ብዝያዳ ከብራህርሃልና እዩ ዶክተር ኣልኸይር እንኳዕ ደሓን መጻእካ ስለዚ መጀመርታ ተላሊኻ ነርካ ቅድሚ ሕጂ ምስ ተኸታተልትና ግን ሕፅር ኣቢልካ ኣበይ ከም ትሰርሕ ነገርካዮም ፅቡቕ መዘኻኸሪ ይኸውን يغنيلي دكتور خالد كم زبالكايو ቅድሚ ሕጂ ተላሊልና ነርና ሕፅር ብዝበለግን ሽመይ أول خير محمد سعيد نور حسين بحال أنا أبناي وشت حمامات ناي internal medicine specialist إيه بتوسخي أبناي stroke medicine أو إذا ما موقعتنا رئيس زحزم أبون ناي specialist يسرح بتوسخي ناي أرقتاوين عد مزدفو سواتون بزعبهم ناي specialist geriatric medicine زبحال أبكم يسرح مالتي يغني لي اوكي أنا دكتور الخير سلازي تا أنا مجمرت حطو تمت انتايا بجكا تقللتي ملكتات نبروهم بعد سعال رسن إذا مسألة تي ملكت مزبئس انت عينت مستري وبيئيسو تباهيلو ناي كساب ناي هوسبيتال كتبت صحت خيل هو كمز نفلطو ملكتات ناي كوفيد 19 زمحلالف تقندي ኣብ ናይ ሳምቦ ስለ ዝኾነ እቲ ሞት ዘስዕቡን ናይ ሳምቦ ስለ ዝኾነ ዝያዳ ኣብኡ ተፈክርና ክንዛረብ ኢና ከምቲ ትፈልጦ ወይ ድማ እውን ሓደ ክልተ ከምቲ ትሪእዎ ኣብ ዝተፈላለየ ቦታታት ወላ ብዜናታት ሰምዕዎ እቲ ምልክት ምስ ጀመረካ ምስ ግዜ እንዳወሰኸ እንዳኸፈን ክኸይድ ይኽእል እዩ كم نفلطو تزبزح سب جن وحد وي فوكس زغن حمامي زحمم درجة 80 حدن كميتي تسترفق جن ناب زلعلن دخف ان درجة داخل يزخيد كابت ملكات حدا انتاي حجي رسني كتقاص ري تخلن بستفر بالفلاي لما باراسيتامول لو سركا فاساس الناس تخا كتقاص ري تخلن نعو حالي فدماني تناي ملكات ناي سعل ወይ ድማ ጥርጣሬ ናይ ሰዓል ሕማም ምህላው እንዳበርትዐ ምስ ዝኸይድ ማለት እዩ እዚ እንታዩ ናይ ምትንፋስ ፀገማት ከምፃልና ክእል ብፅሑፍ ዝተመርኮሰ ድማ ስእልታት ቅርበልኩም ኣብ ኣሕፅር ኣቢለ እቲ ቀንዲ ግን ኣብቲ ምትንፋስ ዘምፅኦ ሳዕቤናት እቲ ቀንዲ ናብ ሕክምናዊ ረድኤት ዘድልየካ ከም ንፈልጦ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ዩናይትድ ኪንግደም እቲ ምልክታት ምስ መጀመርያ ምስ ሓመምካ ወይ መስራኻ ሓበሬታ ካብ ናይ ቴሌፎን ናይ NHS ሓበሬታ ወሲድካ ብኡ መሰረት እሳቶምን እቲ ምልክታት ካጽኒዖም ማዓስኻ ሆስፒታል ክድውል ከም ዘለካ ወይ ሓገዝ ከም ዘለካ ይሕብሩኻ እዮም ምስተፈላለየ ምኽንያት ግን እቲ ሓበሬታ ግልጽ ከይኮን ስለ ዝኽእል እዚ ንገብሮ ዘለና ቪድዮ ማለት እዩ ክሕግዝ ኢልና ኢና ጌርናዮ ዘለና እቲ ሳዕቤናት እቲ ምልክታት እንዳኸፈ ኸይድ እንከሎ እቲ ምትንፋስ እንዳበርትዐ ኸይድ ማለት እዩ ብዙሕ ተንፍስ ኣብ ሓደ ደቂቕ ስኒ ካብ 30 ንላዕሊ ተንፍስ እዚ ድማኒ ብቐሊሉ ናብ ገዛና ኮይና እውን ክንዕቅኖ ንኽእል ኢና ማለት እዩ ሰቡን ክሪአካ ኽእል እዩ እቲ ኣፍ ልብኻ ስኒ ማዕር ክንደይ ግዜ ላዕልን ታሕትን ንብል ኣሎ ኣብ ውሽጢ ሓደ ደቂቕ ክትቆፅሮ ትኽእል ካብ 30 ንላዕሊ ምስ ዝኸውን ወይ 30 ወይ ካብ 30 ንላዕሊ ምስ ዝኸውን ምስቲ ናይ ክፍኣት ናይቲ ብርታዕ ናይቲ ሕማም ስለ ዘመልክት
إذا حوت زخانة رأيت كلي كاسب زخانة ناي حكمنا رأيت كتحدث عن لك أنا بهوسبيتالون بسفر على من قدي كدول على كاملتي بمقابل كالاي كابت خالاي ملكة حجي ጭንቀት ዘለዋ ተነፋፍሳ ክትተንፍስን ከለኻ ኣቕላኻ ፀበንካ ከሎ ማለት እዩ ክትተንፍስን ኣቕላኻ ፀበካ እዚ ድማ ሓደ ካብቲ ካልኣይ ምልክታት ክኸውን ይኽእል ማለት እዩ ሳልሳይ እቲ ቀንዲ ድማኒ ሕጂ እቲ ብትንፋስ ምስ መርትዓካ እቲ ኦክሲጅናትካ ወሒዱ ከም ዘሎ ዝምልክት ስለዝኾነ እዚ ግን ኣብ ገዛ ኾንካ ክትዕቁኖ ስለዝኽእል ኣብ ሆስፒታል መስከድካ ወይ ቶም ናይ ቀዳማይ ረድኤት ዝገብሩልካ ምስ መፁ ዓቕን ናይቲ ኦክሲጅናትካ ውሒዱ ምስ ዝርከብ ካብ 93 ወይ ካብ ንታሕቲ ምስ ዝኸውን እዚ ካብቲ ብርቱዕ ዝኾነ ሰዓል ሓሚምካ ስለ ዘለኻ እዚ ውፁፅ ናይ ሕክምናዊ ረድኤት የድልየካ ማለት እዩ ኣብ ሆስፒታል ከድካ ክትመርመር የድልየካ ካልኣይ ክደግመን እቲ ትንፋስና ካብ 30 ንላዕሊ ምስ ዝኾነ ኣብ ሓደ ደቂቕ ወይ ድማ እቲ ጭንቀት ዘለዎ ምስትንፋስ ዓቕሊ ፅበት ዘለዎ ምስትንፋስ ምስ ተንፍስ ወይ ድማኒ ተናትካ ዓቐን ኦክሲጅን ምስ ተዓቀነ ካብ 93 ወይ ካብ ንታሕቲ ምስ ዝኸውን ብዘይ ኦክሲጅን እዚ ህፁፅ ዝኾነ ናይ ሕክምናዊ ረድኤት የድልየካ ነቲ ዝምልከቶ ኣካል ምስ ደወልካ ናብ ሆስፒታል ከድካ ናይ ሕክምናዊ ረድኤት ከም ዝግበረልካ ክትፈልጥ ኣለካ ማለት እዩ ጽቡቅ ስለዚ እታ NHS ምስ ደወልካ ኣብቲ መጀመርታ ሓደ ሲ ኦፊስ ነይሩ ትናትካ ምልክታት ዳሕራይ ፎሎ ኣፕ ምስ ገበሩ እንዳ ባእሰ ከይድ ከሎ እንታይ እዩ ንስኻ ዲኻ 999 ትድውል ምእንትን ኣምቡላንስ ክትመፀካ ዋላ ባዕላቶም ኣሰስ ገይሮም ኣምቡላንስ ይሰዱልካ ሕጂ ዝተፈላለዩ ቦታ ነናቶም ኣሰራርሓ ኣለዎም ኣብ ናይ ዩኬ ሕጂ እንተዳሪናዮ 111 ምስ ዝውላ መጀመርያ ብዛዕባ ናይ ኮሮና ቫይረስ ሓበሬታ ምስ ኣከቡ ማዕረ ክንደይ ብርቱዕ ሕማም ሓሚም ከለኻ እውን ንኽፈልጡ ሕቶታት ተሓትኻ እዮም ካብቲ ሕቶታት እዚ ትሪእዎ ዘለኹም ሕቶታት ይውኻ ይሓትኻ ማለት እዩ ዳሕራይ ብኡ መሰረት ተዘልየካ ናይ ሕክምና ረድኤት ንኽቡኻ ይሕብሩኻ ኣምቡላንስ መፀድያ ከከምቲ ማዕረ ክንደይ ሕማቕ ኣለኻ ምልክታት እዮም ማዕረ ኣምቡላንስ እውን ህፁፅ ኣምቡላንስ ክሰዱልካ ይኽእሉ እዮም ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ ቀንዲ እንታይ እዩ እስኻ ነቲ ዘለካ ናይ ሆስፒታል ረድኤት ሕክምናዊ ረድኤት ዝወሃበካ ብቴሌፎን ደዊልካ ምስ ሓበርካዮም እዚ ንዓኻ ዘድሊ ሕክምናዊ ረድኤት ይሰዱልካ ማለት እዩ ብፍላይ ከም ዝበልኩኹም እዚ ምልክታት እዚ ሆስፒታል ዘድሊ ኣርጀንት ስለዝኾነ ብህፁፅ ስለዘድሊ ኣምቡላንስ ሰዲዶም ናብ ሆስፒታል ከም ትኸይድ ይገብሩኻ ማለት እዩ ኦኬ ስለዚ እዚአን ሰለስተ ዝበልካየን ምልክት ናይ ዝበኣሰ ናይ ነድሪ ሳምቡቕ ምህላው ዝሕብራ እየን ዘን ሰለስተ ትኽክል ያ ኦኬ ተንክልተ ዘርአኻና ባዕልኻ ክትገብረን ትኽእል ታሳልሰይቲ ግን ኣብ ሆስፒታል ምስ ከድካ ገብርዋ ማለት እዩ ትኽክል እሳ መሳርሒ የድልየካ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ኣብ ኣውሮፓ ኣብ ኣሜሪካ መዕቀን ክህልዎም ይኽእል እዩ ባዕልኻ እውን ክትገዝኦ ትኽእል ኢኻ ፓልስ ኦክሲሜትሪ ይበሃል እዚ ነቲ ናትካ ኦክሲጅን ብፅፍርኻ ሓሊፉ ጨረር ገይሩ ነቲ ደምካርዩ ክንደይ ከም ዘሎ ዝሕብረካ እዩ ብኡ መሰረት ስጉምቲ እውን ክትወስድ ትኽእል ኢኻ ኣብ ሆስፒታል ምስ ከድካ ግን ካብኡ ዝለዓለ ካብ ደምካ ወሲዶም ዝያዳ ምርመራ ምግበር ኣሎ እሱ ግን ኣብ ሆስፒታል እዩ ዝያዳ ዝግበር ሃራይ ስለዚ ቅድሚ እቲ ሆስፒታል ምብፃሕካ ግን ኣብቲ ኣምቡላንስ ተመፅያ ንኣብነት ዝኾነ ዝግበረልካ ሕክምናዊ ነገራት ኣሎ ዶ ጽቡቕ ኣለኻ ይግበረልካ እቶም ሕጂ ኣምቡላንስ ብምሉእ መሳርሒ ኣለዎም ንዓኻ ካብ ከመይ ገይሮም ይምርምሩኻ እንደገና ምስ ዘድልየካ ንምሳሌ ሕጂ እንተ ኦክሲጅን ሓፂርካ ኣሎ ሪኦም ኦክሲጅን ከም ዝቡኻ እንተ ናትካ እቲ ደም ፀቕጢ ዋሕድ ኣለዎ ኮይኑ ኢንፊዥን ይተኽሉልካ ኮታስ ዘድልየካ ሕክምናዊ ረድኤት ቀዳማይ ረድኤት እቶም ኣምቡላንስ እዮም ዝገብሩልካ ከምቲ ኣብናዩ ሓደ ናይ ብኮቪድ-19 ዝሓመመ ሰብ እንተዳ መፅዩ እንታይ ከም ዝገበር ማለት እዩ
ناتو أكايدا خبايو كاب زيرو جميرو علت كابت مجمرة كلمة حمام جميرو سقاب كاب هوسبيتال زوجت كندي كم دوسد أمونغو خنتاي أبي كات مخل أبي إنتنسيف كير لقات وقتي هاي سيز بحال ويثاب كان بوتاتات يحكم زحبرنا يوم إذا كلمة مجوار كدماني إتي أمبولانس نت حموم مسمصو أب ككمتي كونت النايت حموم مالتي تليفون دولة منتهم هوسبيتال دخلوهم دلو حبريتا يبوم إذن زعم السلة حموم مسينا له مسانا له تداليكم تنحو إذا تساقمات عقنات بمولز قبري وخامالتي إتو هوسبيتال حجي تداليو تسنح تداليو إذا حموم مسمسة كابتوم أمبولانس استقبلوا حبريتا نعتم تقبلوا نت حموم تركيبو زليو حكم منارة تقبلوا له مالتي لازم حجيت توم أمبولانس ني تزليكا مرمرة جيروم نحراي وين حكم منارة تقبلوا الكلام هو سلازي تي هوتوس تغانا حكمنا وردية يقولوا لك دحراي أب هوسبيتال مس بتصحكا خمزي زحبركانا تداليوم تصنحو بزعبخا شو أو مسأتخا انتاي عينت حكمناوي مجمرت أوتو مسبلكا انتاي عينت assessment وي مرمرة ومجمجامي كبرلكا اوكي صبوح حتى أب هوسبيتال حجبناتنا زحوم مزمزنا ABCDE approaches بهالالو زي حجي ببتهرا إذن ABCDE لنا نمرمرو مالتي انتاينا مالتي زي حجيت هيوت ناي سبسني بزيان كاب ايس كاب إزالو استمسرتي تقدامي تنمثل انتهت ولا A مالت airways بهال تي متنفسي أكل تي العلوي كفال ناي سرعة متنفس كوينو السون ترى تعاشي له كل مثال حجي كتنفسي تقلنها أكسجين ولا ذهب كان ذهب كاي بس حني مالتي لازم حجي هي واتكاست تقدامي تنقبر حنت نقر انت إذا سبز تناتو العلوي كفال ناي سرعة متنفس يسرح اللي دو يسرح حجي زبزح بقليلو انتهي خاطر قبر زي حجي كمل لخا مني خا كم سحاتو تسم ترى تزاري بك زربان ترى بمزرابو تراي وخولي نعخا تناتو ني العلوي كفال ناي سرعة متنفس نسأ مخانو لخونا زعقتو نقر كم زيلة كتراغز تقلقها مالتي بمزراب مالتي كاب إيدا حراي نابي خات خيد ناب بي تخيد مالتي ناب بي مالت دما breathing and ventilation chemistry وذلهم breathing مالت دما انتايو سبسني سرع زخنا متنفس يتنفس على دي ويسا يتنفسنا له زبل حتيخا تملس سرعة متنفس انترقى التنكيفو أو زمصولوتي بتفرع لعينات معكن يركات عقومة حتى خبت عبيت معكن انتايو تناتكا بزحينا متنفس أو تحرر رغد بتعمي بزح مالتي إذا حبت كابت إذا حمق ملكتاتنا مستنفاس كوينو خصوص هنا ريليت وانت قبرلو زليو أكسجين بمهاب مالتيو برتو أكسجين آيرتو زيادة صبو غيرن ختنفس مالتي زيادة أبتناي كورونا فيروس كان ملو سويناتناي بريزين كميغيريو انتاي استنكفك كم أبتناي بريزين بحافش وغن إذي كان مرمرون كلنا airway العلوي كفالناي سرعة متنفس مجمرة نراقد السود بتسقب صرح كم دلو دخونا مع زعقت نجار كم زي بلو المغصالة متنفس رينا مالتي سي دماني بزعبتناي سرعة مزوار نايدا كما يسرح له تسقط لهم كما يعلو سوز ملكتي دي اثنات كا شكرن تعينتنا حنقول كما يسرح له مع الخندي توارا بيركان لقا ويسمع الخندي ناب ندقاس عينت ملكت تري وي هلاوات كتتفال لها نعوز زخون ممرمر لنا وي معكن ونا لنا مالتي زي ستاندرد جزء كله اب حكمنا زلو زياده زفلطو معكن سلا زخونه بو نخلات كحال عينت قنقاي خت زهرب اما جراشات
ዝብል ማለት እዩ እቲ ኤክስፖዠር ኢና ንብሎ ሕጂ እዚ ነቲ ሰብ ዘድልየካ ክፋል ናይ ኣካሉ ገንፂልካ ኣብ ቆርበቱ እንታይ ኣሎ ኣብ ከብዱ እንታይ ኣሎ ብሓፈሻዊ ትምርምሮ ማለት እዩ እቲ ዓቐን ናይ ረስኒ ኣሎን የለን ከማን ኣብዚ ትዕቅኖ ማለት እዩ ሕጂ እዛ እትሪእዋ ዘለኹም ሳይክል ቀፃሊ ነዚ ኢና ነረጋግፅ ሳይክል ቀፃሊ ብምድግጋም ነቲ ጎዲሉ ዘሎ ወይ ተተንኪፉ ዘሎ ክፋል ናይቲ መስርሕ እንዳኣረምካ ትኸይድ ማለት እዩ እዚ መስል እቲ ናይ ኣብ ሆስፒታል መስገድካ ዝግበረልካ ምርመራ ወይ ዓይነት ኣሰራርሓ ማለት እዩ እዚ ድማ ከም ዝበልኩኹም ከምቲ ዓይነት ሕማምካ ስታይ ስጉምቲ ይውሰድ ማለት እዩ ጽቡቕ ሕጂ እዚ ዓይነት ኣሰስመንት መርመራ ምስ ዝግበረልካ ውሳነ ክውሰድ ኣሎ ናበይ ኢኻ ትኸይድ ሕጂ ብኸመይ ኣገባብ ትውስንዎ ናበይ ክኸይድ ኣሎ እቲ ዝሓመመ ጽቡቕ ሕቶ እዩ ሕጂ ዝሪኣ ኣለኻ ከምቲ ዝበልኩም እቲ ዓይነት እቲ ሕማም ኣይናይ ኣካላትካ እዩ ተንኪፎ ዘሎ ዝብል ኢኻ መጀመርያ ክመለስ ዘለና እቲ ቀንዲ እቲ ብሬዚንግ እዩ ዝትንክፎ እቲ ናትካ ምስትንፋስ ስርዓተ ምትንፋስ ዝቐንዲ ዝጉዳእ ማለት እዩ ዝህሰይ ስለዚ እቲ ቀንዲ ሕቶ ሕጂ እቲ ሕሙም ምስ መፀ ማዕረ ክንደይ ኦክሲጅን የድልዮ ትምርምሮ ማለት እዩ ከምቲ ዝበልኩኹም ቀዳመይቲ ንሪኣ ወይ እቲ ሓበሬታ እውን ዝወሃበካ እቲ ዓቐን ኦክሲጅናቱ እቶም ኣምቡላንስኒ ይብሉኻ እቲ ናቱ ኦክሲጅን ብዘይ ኦክሲጅን ንምሳሌ 80 ካብ 100 ነይሩ ብኻ ዳሕራይ ንዑ ኦክሲጅን ህቦ እስኻ ግን ትሑት ከም ዘሎ ፍሊጥካ ንዑ ምድለዋት ትገብር እቲ ሕሙም ምስ መፀ ሆስፒታል ግን ዝያዳ ሞር ዝያዳ ትኽክል እቲ ዝወሃበካ ምርመራ ትገብሮ ኣርቴሪያል ብላድ ጋዝ ዝበሃል እቲ ደም ወሲድካ ካብቲ ሕሙም ካብቲ ኣርተሪ ዝበሃል ዓይነት ደም ማለት እዩ ንዑ መርሚርካ እቲ ዝበለፀ ኤግዛክት ኦክሲጅን ክንደይ ከም ዘሎ ትኽክል ኦክሲጅን ለቨል ዝህበካ ዝያዳ ማለት እዩ ኣብኡ ትሪኦ እሱ ሕጂ እቲ ሕሙም ኣበይ ክኸይድ ከም ዘለዎ ይውስነልካ ማለት እዩ እንተዳ ብጣዕሚ ውሑድ ኮይኑ እቲ ዝህቦ ዘላ ኦክሲጅን ብደገ እንተዳ ዘይእኹል ኮይኑ ናብ ኢንተንሲቭ ኬር ወይ ድማ ናብቲ ዝኸፍኦም ሕሙማት ዝሕከሙሉ ቦታ ይኸይድ ማለት እዩ እንተዳ ሰብ እዚ በቲ ዝሃብካዮ ኦክሲጅን ብደገ ማለት እዩ እንተዳ እኹል ኦክሲጅን ክረክብ ክኢሉ ግን ናብቲ ካልእ ፓርት ናይ ሆስፒታል ይኸይድ ማለት እዩ ጀሪኻ ኣለኻ ከምዚ ትሪእዎ ዘለኹም ናብ ሜዲካል ዋርድ ክኸይድ ይኽእል ወይ ድማ ናብ ኢንተንሲቭ ኬር ክኸይድ ይኽእል ድሕሪ ኣብኡ ምስ ኣተኻ እቲ ንምሳሌ ሕጂ ሰብ እዚ ዘድልዮ ኦክሲጅን ኣብ ሜዲካል ዋርድ ክወሃቦ ዝከኣል እንተዳ ኮይኑ ካልእ ዘድልየካ ምስ ናይ ኮሮና ቫይረስ ዝተታሕዘ ሕጂ እዚ ሕሙም እዚ ዝፍጠር ስለ ዘሎ ኮሮና ቫይረስ ከም ዘለዎ ንበይኑ ኣብ ዕፁብ ገዛ እዩ ንበይኑ እዩ ዝቕመጥ ኣብ ዝተፈላለዩ ሆስፒታላት ድማኒ ዝተፈላለየ ኣሰራርሓ ኣለዎም ኣብቲ መጀመርያ ብዙሕ ሕሙማት ስለ ዘይነበረ እቲ እኹል ዝኾነ ሳይድሮም ንብሎ ማለት እዩ ንበይኑ ዝኾነ ክፍልታት ናይ ሕክምና ረድኤት ዝወሃበሉ ክትረክብ ትኽእል ድሕራይ ግን ምስ ብዙሕ ሕሙማት ግን ኣብ ሓደ ቦታ እውን ኣብ ሓደ ዕብይ ዝበለ ክፍሊ 3-4 ሕሙማት ብሓንሳብ ጌርካ ክትሕክሞምን ትኽእል ኢኻ ናቱ ዝኾነ ምጥንቃቕ የድልዮ እዩ ከመይ እንታይ ዓይነት ማይ መከላኸሊ ክጥቀሙ ከም ዘለዎም እቲ ሕሙም ካብ ሓደ ሕሙም ናብ ሓደ ሕሙም ንኸይላባዕ ወይ ምስቶም እውን ሕክምናዊ ረድኤት ዝህቦም ሰራሕተኛታት ንኸይላባዕ ዘድልየካ ምክልኻል ወይ ድማ ነቲ personal protective equipment ዝበሃል እሱ ድማ ይወሃበካ እዩ ከምቲ ዓዶን ኩነታት እቲ ናይ ሕክምናን መምርሒ ኣለዎ ማለት እዩ እቲ ዝያዳ ሕጂ ኣብ ናይ ኢንተንሲቭ ኬር ድሕራይ ብዝያዳ ክንሪኦ ኢና እዚ ይመስል ግን ኣብቲ ናይ ሕክምናዊ ናይ ሜዲካል ዋርድ ዝበሃል ምስ ኣተወ እቲ ሕሙም ዘድልዮ ካልእ ናይ ሕክምና መድያት ረድኤት ዝወሃቦ ዝተወሰኸ ናይ ኦክሲጅን
ኣንቲባዮቲክ ክትቦ ትኽእል ምክንያቱ ባክቴሪያል ዝኾኑ ኢንፌክሽን ክህልው ስለ ዝኽእል ንዑ ዘድሊ ወንዑ መድሃኒት ትቦ ፓራሲታሞል ኢና ዝያዳ ንጥቀም ዘለና ናይ ነቲ ረስኒ ንምቁፅፃር ካልኦት ብዙሓት ብዘይካ ተሓኪመ ነርስን ካልኦት ናይ ሕክምና ሰብ ሞያታት ውን ይሳተፉ እዮም ኣብቲ ናይ ነቲ ሕሙም ንምእላይ ንምሳሌ ሕጂ ፊዚዮቴራፒ ዝበሃሉ ኣለውና ዝያዳ ነቲ ኣሰራርሓ ናይ ሰውነቱ ዝቋፀሩን ኤክሰርሳይዝ ወይ ድማኒ ስሩዕ ሓበሬታ ዝቡን ምንቅስቃስ ናይ ምንቅስቃስ ሓበሬታ ናይ ምትንፋስ ሓበሬታ ዝቡ ኣለውና ኮታስ ብዙሓት ዓይነት ሰራሕተኛታት ነቲ ሕሙም ዝኣልዩ ኣለዎ ማለት እዩ ከም ማልቲ ዲስፕሊነሪ ቲም ኢና ንብሎ ብዙሓት ሰብ ሞያታት ተኣኪቦም ንሓደ ሕሙም ይኣልይዎ ማለት እዩ እቲ ናቱ ጉዕዞ ክፈላለ ይኽእል እዩ ንምሳሌ ሕጂ እንተዳ እቲ ሕማም እንዳበርትዐ ኸይዱ እቲ ንህቦ ኦክሲጅን እንተዳ እኹል ዘይኮይኑ ነቲ ሕሙም ናብ ዝለዓለ ደረጃ ውን ከነሰጋግሮ መደባት ንገብር ማለት እዩ እንተዳ ኢንተንሲቭ ኬር ዩኒት እንተዳ ክኸይድ ካብ እንተዳ ኸይዱ ካብኡ ክጥቀም ዘይክእል እንተዳ ኮይኑ ጉድኣቱ እንተዳ ዝበዝሕ ኮይኑ ውን ናብ ንዑ ዝኸውን ከመይ ጌርና ብወሲ ቃንዛን ኦክሲጅን እንዳሃብናን ናይ ከመይ ጌርና እቲ ሞት ናቱ ስኒ ነፋኽሰሉ ዓይነት መንገዲ ውን ኣለና ኣሰራርሓ ኣለና እንተዳ ካብቶም ሓውዮም ንገዝኦም ዝኸዱ ኮይኖም ድማ ንዖም ዘድሊ ሓገዝ ተዋሂቦም ካብቲ ሆስፒታል ይኸዱ ማለት እዩ ስለዚ ዶክተር ኣልኸር ፅቡቕ ሓበሬታ እቲ ዝተዋሃበና ናይ ኢንተንሲቭ ኬር ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ሕጂ እንድሕር እቲ ብኮቪድ-19 ዝሓመመ እንድሕር ተወሲኑሉ ናብ ናይ ዝኸፍአ ቦታ ዝኣትውሉ ኢንተንሲቭ ኬር ናብኡ እንድሕር ተወሲኑሉ ሕጂ ከምቲ ዓንቶይ ዝጠቐስካዮ እቲ ዝወሃቦ ናይ ሓገዝ ናይ ኦክሲጅን ይፈላለ ኢልካ ሕጂ ብብዝሒ እዚ ቬንቲሌተር ብዙሕ ኢሉ ዝረበሉ ኣብ ዜና ኣብዛዕዲ ይኹን ኣብ ካልእ ስለዚ ምናልባት ነዚኣ እንታይ ዓይነት ናይ መተንፈሲ ሓገዝ ይግበረሉ እንታ ቬንቲሌተር ትበሃል ከ እንታይ እያ ትሰርሕ ክትሕብረና ትኽእል ፅቡቅ ሕቶዮ ኻልድ ቅድመ ናብኣ መኻደይ ሓንቲ ነገር ከብርሃልኩም ደልየ ዘለኹ እንታይ ስክሪን ሼር ክገብራ ድማ እዚ ኮቪድ-19 ምስ መፀ እዚኦም ናይ ናሽናል ኢንስቲትዩት ፎር ሄልት ኤንድ ክሊኒክ ኬር ኤክሰለንስ ዝበሃሉ ብሕፅሮ ቃላት ድማ ናይስ ዝበሃል ሓደ ማሕበር ኮይኑ ነቲ ኣብ ዓዲ እንግሊዝ እቲ ዘድሊ ሓበሬታን ምኽርን ዝህብ ሓደ ክፋል ናይ ሕክምና እዩ ሕጂ እዚኣቶም ነቲ ምኽሪ ክልክቡ ከለዉ ዳርጋ ኣዋርሕ ካብ ዓመታት ውን ክወስድ ይኽእል እዩ ዝገብሮ ዘቡኻ ምኽሪ ኣብዚ ሓፂር እዋን ግን ህፁፅ ዝኾነ ወይ ድማ ቅልጡፍ ዝኾነ ምኽርታት ሂቦም ኣለዉ ብፍላይ ድማኒ ንሓደ ሰብ ስኒ ምስ መፀስ ኣየናይ ኢኻ ንኢንተንሲቭ ኬር ክትወስድ ኣየናይ ኢኻ ኸ ኣብ ንኢንተንሲቭ ኬር ከይወሰድካ ኣብቲ ካልእ ኣብ ዝኾነ ሜዲካል ዋርድ ትሕክሞ ዝብል ሕቶ ንዑ ንምምላስ ከም ትሪኦ ዘለኹም ቻርት ኣዳልዮም ሂቦምን ኣለዉ ዝያዳ ከተኩሮ ደልዮ ዘለኹ እንታይ እዩ ሓደ ሰብ ናብ ሆስፒታል ምስ ዝመፅእ ኣብዚ እዋን እዚ ኣብ ናይ ዩኬ ማለት እዩ ከም ሆስፒታል እንታይ ክንገብር ኣለና ናቱ ማዕረ ክንደይ ጥንኩር እዩ ወይ ድማኒ ማዕረ ክንደይ ኡፉፍ ዝኾነ ነብሲ ኣለዎ ወይ ድማኒ ተነቃፊ ነብሲ ኣለዎ ንሓደ ሰብ ስኒ ቅድመዝኖ ክንከል ኣለና ንዑ ዝኾን መሳርሒ እውን ኣለና እዚ ዝኾነ ካብ 65 ንላዕሊ ዕድሚኡ እንተዳ ኮይኑ እዚ ሰብ እዚ ማዕረ ክንደይ ብዝተፈላለዩ ዓይነት ሕማማት ተዳኺሙ ነብሱ ዝብል ሕቶ ንዑ መሊስና ዳሕራይ ናብ ክሪቲካል ኬር ክኸይድ ይኽእል እዩ ኣይክእልን ዝብል መደባት ነውፅእ ማለት እዩ ስትራቴጂ ተውፅእ ልክዕ ምስ መፀካ ትሕሙ ማለት እዩ
كم تسوى دلهم انتنا نتكلم دلنا clinical frailty scale بهالما زي حجي انتايو حدا سبسي معنا خلينا نتأفى في نفس اللو بس تفلا لي مخنياتات مالتي إذا تريود لهم كاب حدا سقب شعت زوهاب نتبيو نحدا سب حجينا مثالي انت أب عرات كينو زلي كله زليونا ينو كاب نيوت زليوس نمبلع مستاي كل مغيار كمولو انت أب عرات كينو زوهابو كينو السبزي ناتو clinical frailty scale شمونتي بهالمانتي حجي انتاينا نمدلنا السبز سنين ترى بكورونا فيروس حميمو هوسبيتال تمتيو انت الان انتنسيف كيك بس دهون كاسني كاب طقمس وداتو يبزح لازم حجي سني السبزي ناب انتنسيف كيك زبال دايمو ساري وحيش زبلو السنه قلتف كاتوسن مالتي لك ابو هوسبيتال مسمصاكا انت بانصر دماني حدا انت قصالي ناي سبورت زوتر غياديو اذا مساله صقما دي بلو نفس زالي انت خوينو ناتو clinical frailty scale حدا يبهال إذا دماني زليو ناي intensive care انت يليو خوينو بز حمامزي آتيو كتقام كم دخل زيادة مراجس لزلو ناس سبزي زليو حكمنا ورديت ناب intensive care ون تأتوه انت نار لا يخوينو مالتي عجيب حفشو ازي بمتقام نتي زمت سب ناب intensive care مزخوف أوسني كابت زلوا خناتات ناب intensive care كاتو دي آياتون زبل بلان تقبر مالتيو استراتيجي وسيخا نقولو أبالات نايتي نايتهم نتحموم حقوزو زلوا دماني أفلت الله بو مسارات تريديتنا حكمنا يقصر مالتي ده حراي انتهى تقبر كم زبلنا يو تقندي تساقم كوفيد 19 تتحازن تايو ناي حصرت ناي مستنفاس تحازي مقنيات السامبو كاس لزت كعكا مستنفاس تحازي قال يوم سبات عر يوم استوصعون تراخينهم حالواتهم من كتبوه اليوم حالوات كم مستتف اثنات كاناي متنفاس العلواي كفالنا هي سرعة متنفاس وين كتب قواصر يدخلنها لازم تاكليكاي نعو تبو اتخا نتي كاب افوس كاب سامبو دراخب متنفس خليكاي مالتي اجي كم تزبلنا ناب اي مسينا مالتي اي واي مجمرا نعوز خونا ريديت تقبرلو ازيتهم امبولانس مس كوبروز خوليم اب كاب غزان ترى حدا اي تنفسنا له فليتهم انتبيتي قبرو مالتي تبو تولو كاب بافو ناب سامبو زخير مالتي نات متنفس نت العلوي افال كفالنا هي سرعه متنفس محجاز مالتي بمقصال breathing محجاز زماني ماشينات አለው سبورت زغبرك مالتي نعهد حجزك አለው ماشينات فنتيليترز كم فنتيليترز ብሎ مسمعوا مالتي هو مسرت حجز وهابك اب انتنسيف كير كابو قصيلو انتنات كا سيركيليشن ون انتنات كان سي مالتي سرعه دم كما يخيدالو انت ضغطنات كدم تنا وحد انت الله خوينو فوسطات አለው نتي نتي دم سراور دم ناتكا نعوص قميقو اتي ناي مچنقع ناي كلت ناي لبي زماحيش فازو بريسرز بهالو مالتي ساتوم تطغيمو ابتي انتنسيف كي يحجزوها مالتي كوتاس كاب اي سيغاب اي بقصالي رادييتو وهابك مالتي نابتحتو خانم مساحجي فنتيليترز انتين ترى زبل حتو غريبنا نزوز حساب قلت يكون مس كوفيد 19 تتحزى قلت عينت فنتيليشن على نوالج اذا حدا كم سريو لهم invasive mechanical ventilation بحال اذا مال دمانتايو اتي اكلاتكا جهيسو نعخا بتبوتيو ناب سامبوكا نابتي لعلواي كفالنا شامبوكا يركا زحجزكا ماشين يأتولكا مالتي كم تريو لهم زي تبو وشتي نايتي لعلواي كفالنا شامبوكا ير اتيو نعو بستفلالي عينة ماشينات أكسجين توهيبكاس نتز اري أكسجين دماني طعم كالأكسجين أو كربون دايوكسيد أو سيو دحق زكا ناي متنفاس ماشين يو فنتيليتر مالت
بحصيروسني إتو أكسجين سلازي حصركا نعو كمية جركات أكسجين دتصح كنابتي دمكا بسامبو غيرس نابتو دمكاس كمية يبسع تقندي سراح نايزن ماشينس مالتي فنتيليت مقبار مالتي دمكاسني أكسجين كبصحو مالتي إزيتي invasive بقى زي حجي 5 وذا لهم قليل يكونن بزح مكتتالن سبيشاليست نعو بزعبو زيادة أفلطو ذلهم سبات رحم كسرحلو زخلو ويكتقوملو زخلو مالتي سلازي أب intensive care عتيقا ventilation تدعلقا زي invasive mechanical ventilation حدا خابتي عبيتي زوهاب دلو راديات ناي COVID-19 تتحيزهم ناي سامبو ناي متنفاس failure زقاتهم دلو ويدماني فشلت ناي متنفاس زقاتهم دلو بخمز عينة جيروم يحقزهم بزي كازي أبزي حصرك زرماني كلا عينة محجزين ناي متنفاس له زرمان تاني non invasive ventilation إذا حجي كم تعنتو يزبلكم نتي وشتقوي أكلتنا زي جس بدقة تراي أب منغو أب أفنان أفنجانا نشفينو دهبكا أكسجين حيل زلو أكسجين دهب عينة مسارحيو أما جمريا أب COVID-19 تطرعو هاجرات بعد تشاينا ديو كالوت هاجرات كتقومولون كلو كم مساقري لم يمسكومولون يرم مجمريا نابتي invasive mechanical ventilation نابو مساقري لم يمسكومولون يرم انتوخونا جن أبز قرب جزي سبات انترا أبزي non-invasive ventilation فلاي دماني زي continuous positive airway pressure زبال CPAP زبال انترا تتغيمو نابتي mechanical ventilation كمان كي كودسني يحاويو إذا عينت لو تمسرايو زي Public Health England NHS تمحاوا بيروم إذا عينت ممرحي هيوا مالو مالتيو إذا غمري يدلنا أبزغور بجزي أب أبريل مالتيو زي ممرحي انتايزبل إتهم سبات بكوبيد تتحازو CPAP زبال ماشين ويدمات non-invasive ventilation كمان كتقوم لهم كم تخيل كم يقدر كم تقوم لهم حجز خنقة بركل ذكر دكتور الخير زي non invasive أو نكالات كزياتو نخلهم عينة حمومات ديدو وهاب ولا نتوم قرب كتوم فسوزخولو كم حجز يزو وهابهم بو حتى حجري خلها اتي برتعين اي حمام كم نريد لنا ندابرتعي الخير حجي نزوم سما زياتهم ابتي قدمي هلاوتهم مدفع مثلا قدمي تطوز بالمستنفاس ناي ساعات متنفاسناتهم كترخبوا مالك اذا سي باب كتقول له مالتي اذا حجسني قدمي نتزخف درجه قدم مخادهم انت لا تطعيم كارلو زي فوز زي اذا ماشين زي نابتي زخف درجه نخيكدو يحجزوا مالتيو درجه بزي ميكانيكال فنتيليشن كيد اليوم سني يحاولوا مالتي ترى زي تغندت حدش تاريخي بدلو حاجه نجر كنت كان لنا دماني سبات انت ماش بفنتيليشن زخون عينت ماشين انت يحجزوا له ناتهم سرعه التنفس استاتهم كابتوم نتابطاب كاب سرعه التنفس وص اتي اب عالم لاخر درجات فلت aerosol generating procedures بهالو نتابطاب زو مسارح زلو زغونو نعو زغونه بقوع ناي مكلاخلي ناي نفسها في اب حكمنا ويريد زبدلو صراحتنيا زدلي مكلاخلي خلولو زعينت مسارح نغتكم مالتي لازم حجي انتام غيرهم بدحريو ناي University College of London مس ناي استفراليا عينت industry تحابيرو حنت ماشين actually سريحة مالو أبعد إنجليز UCL فينتورا تبال مالتيو كابتن غرمكم إذا صرحوا ماشين زخونة
كمحبر ወይ ሃገር እንተዳ ክትቀመሉ ድልዮም እቲ ሓበሬታ ከመይ ጌርካ ከም ትስራሕ እዛ ማሽን እዚኣ ብነፃ ክህቡ ይኽእሉ እዮም እዚ ድማኒ እቲ ቀንዲ ፍልልዩ ምስታ ናይ non invasive ምስታ invasive ventilation ዳ ሲፓፕ ዳርጋ ብዙሕ ናይ ሰብ ሞያ ዘልያ ስራሕ ኣይኮነን ሓንሳብ ነቲ ሰብ ሞያ ተርእዮ ብዙሕ ሓይልያን ኣብታ መጀመርያ ፍርቂ ሰዓት ሓደ ሰዓት ትቋፅሮ እዚ ሰብ እዚ ጠቕመሎን ናይ ጠቕሞን ካውኒኖ ግን ብዙሕ መርማራት ዘልያ ስለ ዘይኮነት ፍላይ ኣብ ኤርትራ ድዩ ኣብ ኢትዮጵያ ኣብ ኬንያ ኣብ ካብዘን ናይ ብዙሕ ናይ ቬንቲሌሽን ፀገም ዘለዎን ሃገራት እዚ non invasive ventilation ከም ዓብይ መፍትሒ ወይ ድማኒ ናይ ህይወት ሰቡን ከድሕን ዝኽእል መሳርሒ ስለ ዝኾነ ርግፀኛ ነዚ ዓይነት ከመይ ገይሮም ከም ዝጥቀምሉ ዳህሳስ ከም ዝገብሩውን ሓበሬታውን ከም ደልዮምን ርጉፅ እዩ እዚ ይመስል እቲ ዓይነት ቬንቲሌተርስ ሓንቲ ዘይጠቐስኳ እንታይ ኣብዚኣ እዚኣ ትሪእዋ ዘለኹም non invasive ventilation ትበሃል ሓደ ካብተን ሓንቲ non invasive ventilation ትበሃላ ወይ ድማ NIV ዝበሃል እዚ ዝተወሰነ ናይቶም ሕዱር ናይ ሳምቡዕ ሕማም ዘለዎም ሰባት ንጥቀመሉ ኮይኑ ምስ ናይ ኮቪድ ተተሓሓዘ እንተዳ ሃልዮሞምን ክንጥቀመሉ ንኽእል ኢና ኣቐንዲ ግን እቲኣ ሲፓፕ ትበሃል ትሪእዋ ዘለኹም እዚኣ እቲኣ ቬንቲሌሽን ማሽን ድማ እዚአንን ኣብ ናይ ኮቪድ ተተሓዘ ኣብ ናይ ኢንተንሲቭ ኬር ዝጥቀሙለን ዘለዎ ብዝዋን እዚ ማለት እዩ ጽቡቕ ስለዚ እዛ ሼር ዝገበርካ ናይ UCL ቨንቹራ ዝኾነ ፋብሪካ ትፈልጥዎ እንድሕር ኣለኩም ናይ ኤሌክትሪሲቲ ዝገብር እቲ ከመይ ጌራ ትስራሕ ማኑዋል ብናፃ ክሰድሉ ይኽእሉ እዮም ኣብታ ሊንክ ዘርኣየኩም ማለት እዩ እዚ ክትሕብሩ ትኽእሉ ኢኹም ንዝኾነ ሰብ ጽቡቕ ስለዚ እቲ ዘድሊ ኩሉ ካብ ገዝኡ ዝባእሰ ምልክት ዝርኢ ክሳብ ሆስፒታል ኣትዩ ኣብ ኢንተንሲቭ ኬር ዝኣቱ ጽቡቕ ሓበሬታ ይብካና ምናልባት ዘይጠቐስናያ ወይ ዘይሓተትኳ ሕቶ ተኸታተልቲ ክፈልጥዎ ይግባእ እዩ ትብሎ ኣብ ቅድሚ ሆስፒታል ምብፅሖም ይኹን ኣብ ሆስፒታል ምስ ኣተው ምናልባት እውን ዓንተዩ ጠቒስካያ ነርካ እቲ ኢንተንሲቭ ኬር ክንደይ ይወስድ ኣሪኻና ነርካ እሞ ትፈልጦ ሰብ ዓርክኻ ይኹን ዘመድካ ኢንተንሲቭ ኬር ኣትዩ ክብልካ ከለዉ ክንደይ ክፀንሕ ምፍላጥ ኣሸጋሪ እንድዩ ሕጂ ብገምጋም ኣቨሬጅ ኣቐሚጥካ ነርካ ንሳ ተሓበርካና ጽቡቕ ነይሩ ጽቡቕ ሓበሬታ እዩ ከም ዝበልካዮ ሕጂ ሓደ ካብቲ ቀንዲ ሓበሬታ ከመሓላልፎ ዝርኦ ዘለኹ እዞም ሰባት ብኮቪድ-19 ተተሓዙ እቲ ስርዓተ ምትንፋስ ምስ ተንከፈ ከምዚ ንሪኦ ዘለና ምልክታት መጀመርያ ምልክት የብሎምን ስጋብ 5 መዓልቲ ዝኸውን ብድሕሪኡ ምልክት ክጅምሩ ማለት እዩ ከም ዝበልናዮ ሰዓል ድዩ ረስኒ ካብ 5 ክሳብ 10 መዓልቲ ዘሎ ብድሕሪ እቲ ቫይረስ ምስትንካፎም ዳሕራይ ኣብ ሆስፒታል ንሪኦ ዘለና ገሊኦም እንታይ ይኾኑ ኣብ ሓፂር እዋን ስኒ ኣብ ውሽጢ 24 ሰዓት ናቶም ምትንፋስ ብጣዕሚ ይቕየር ማለት እዩ ዳርጋ ናብ ሞት ዘስዕብ ዓይነት ለውጢ የምፅኡ ኣብ ሓፂር ግዜ ሕጂ እንታይ ማለት እዩ ኣብ ገዛ እንተዳ ሃሊኻ ኮንካ ዝምልክታት እንተዳ ምስትንፋስ ይፅግመካ ኣሎ ኣቐዲምካ ሕክምናዊ ረድኤት ክትሓትት ትኽእል ኣለካ ምክንያቱ ናይ ምትንፋስ ክእለትካ እንተዳ ጠጠው ኢሉ ዳርጋ ዝኸፍአ ኩነታት በፂሕካ ኣለኻ ማለት እዩ ኣብ ሕክምና እንታይ ንብሎ እዚ ሬስፒሬተሪ ኣረስት ዝበሃል ማለት እዩ እቲ ሰብ ስኒ ምትንፋስ ጠጠው ይብል ብዙሕ ዘጋጥመና ኣብ ሆስፒታል ከማን እቶም ዝተፈላለዩ ዓይነት ከም ጉጅለ ኣለውና ኩላ መዓልቲ ናይ ካርዲያክ ኣረስት ቲም ኢሎም እዞም ጉጅለ እዚኦም ናይ ሰባት ልቦም ጠጠው ዝበለን ወይ ምትንፋስ ጠጠው ዝበለን ንዓቶም ረድኤት ዝህቡ ተዳልዮም ዘለው ሓካይም እዮም ብጣዕሚ ፃዕቂ ስራሕ ኣሎ እዚ እንታይ ቀልጢፎም እቶም ሰባት ስኒ ሃላዋቶም ኣፅፊኦም ምትንፋስ ጠጠው ይብሉ ኣብ ቅድሙ መብፃሕካ ሕክምናዊ ረድኤት ክግበረልካ እንከሎ ዝያዳ ፅቡቕ ውፅኢት ኣለዎ እንተደኣ
اتسبت طويل متنفاس كن كتدحنو همان بتاع عشان يزخون دول لابزوان زي ولا انتوبيشن غير كالو ولا تماشين اتي خلو اتسقامي يزخون كندي جزء صن حبتي انتنسيف كير يفعل عليك بوتا نابوتا أبانا حجي كم تري وذا لهم استجاب 10 شو أنت معلتي تكبر خل استجاب 20 كلا معلتي توصل صفر ده حركة أنتي يخونوا موزم سبازيات من مثالي أنت لا ناس تي positive كون ناس نظام سبازياتهم حاوية من بقولهم كابتي انتنسيف كير ناب medical ward يوم تحت يوم دوردو كابتي سكون كورد خنا تاز زنبرو وردهم ناب medical ward كما يروم نفسهم يملسون أو يوردم مالتي نابانا مثال حجي نابانا وردهم لحراي ساتهم بقوع مسكون نفسهم كاليو مسقولوا وإذا اليوم حاجات أبتجوزهم مسجبر كله أبو كاب هوسبيتال وتيم نابوزهم خدوا مالتي تخيل عينت من قد جماني زم سفازياتهم بموتي فلايو مالتي سلزي أبتو هوسبيتال موتو انت أنا أبو عينت تجمع جيمة مالو زي اليوم رديتنا حكمنا تقبر الله مالتي ونتهم زموتون زي اليوم رديت الله نحكمنا استفلا عينت مداني تطلو سو تقبر الله مالتي لازم حجسني حبريتا hopefully قلت خوينو خون تقندقن انتايو اتي زقبر دلو اب هوسبيتالات دياب انتنسيف كير بزتو السنة كمان انت افلتو هالينا دحرا يمكن حاتت كلنا زيارة يبرهلنا ابي درجة حمد اللون زيادة مردات اخونا مالتيو هذا زي تقصكو انتالو كابزي زلعلون ناي حكمنا ورديتالو اكمو زبالالو حجسو السحجو تعمو حدي بزحنا يتخمز عينت حكمنا ورديت زباب بحثير انتايو تسامبو كاسني او كسرح لذيكل كال ماشن نعو تصاريلكا يقبر مالت كم سامبو كانت تسرحكا تسرحلكا يقبر اذا كان وحديو عندنا بتعمل complicated يو قليل نجار يكونن زي مثل قال I think مسحوها كم بحدش نبت النور ناخذ ملس وين زيادة جزء يوصل كاي مقنعات تجوالات كا زي مسرحو أب هوسبيتال تزرجح كا كل أفكاري ولا تنقلعت كان سومونات مصنح مالت عبي قدرات يزوردنا بتنات كاناي جوالات كا نعون ختملسو بزح جزء ذلك لازم تعجز يخليك مالتي كابو حالفو psychologically تنات كانت حساسبة ويا الرأية وهي تنكت قبل الكاخل عندنا أب intensive care تتحيز الماني ناي مرسعديو حنقول كون ملؤ بملؤ سناب تنور كيملسوني خالي زي مفلات زيادة أنت دلو قبرك هلا مالتي عبي تسفاقن انتاي اب حصر زبله غزي فلاي اب انتنسيف كير كبصحكا تحوي كاب كورونا فيروسن او تبصيكا دماني قلطفكا ناب بعلها قد تنفسن بناب هيوت كان ناب نوبر هيوت كان تملسن يتقند تسفانا قال رسعكو وي كنت تفضلي انت دالو دكتور خالد I think كله كافر غير كايو بتاعم يغني لنا ابتاناي هندبت اب حدقه توضق تقلي غاز بالكا من هالبات ناي سامبو حضور حمام زنبرم سبات ازيوم كتنقو خمزلهم ريسك فاكتورز زبالو من هالبات شغاره زتكك يكون ازما دلو زياتهم بفولي كتنقو خمزلهم من هالبات قدمي مززامنا خبسركم زدل حبريتا نتوم ቋንቋ እንግሊዝኛ ጸገም ዘሎም ኣብ ዓዲ እንግሊዝ ዝቕመጡ ምስቲ ናይ NHS 111 ምድዋል ዘድልዮ ኣገልግሎት ክንገብር ሓሳብ ኣሎ ዶክተር ኣወልኸር ውን ቃል ኣቲልና ኣሎ ስለዚ እዚኣ ከም መደብ ሒዝና መፂና ከመይ ከም ትኸውን ካልመዓልቲ ብቐጥታ ዝመሓላለፍ መደብ ክንገብር ኢና ግን ከም ሓበሬታ ክትኮነኩም ናይ NHS ሓደ ምድዋል ናይ እንግሊዝኛ ቋንቋ ዘለዎም ብትግርኛ ኣገልግሎት ክንጅምር ምዃንና ይሕብረኩም
كاب زحاليفو اب زمص بتماساسل مدب كساب نراخب دحان كنيو غنينا